قال إنما أوتيته على علم عندي. أولم يعلم أن الله قد أهلك من قبله من القرون من هو أشد منه قوة وأكثر جمعا ولا يسأل عن ذنوبهم المجرمون۔ قارون ءَ گوشت کہ بید اے ہبرا دگہ ہچ نیست کہ منا چہ وتی زانگ ءِ کمال ءَ مال دیگ بتا۔ زاناں سرپد نہ انت کہ اللہ ءَ چہ آئی ءَ پیسر چہ گنجیں امتے نیست و نابود کتگ کہ زور و مال ءِ مچ کنگ ءَ چہ آئی ءَ گیش بتگاں و گنہگاراں آیانی گناہانی بابت ءَ جست نہ بی۔ بزاں اے مال و دولت من چہ وتی کمال ءَ کٹتگاں، نہ کہ چہ اللہ ءِ مہربانی ءَ۔ ہمے وڑا غرور و تکبر ءِ تہا کپت و اللہ ءِ نعمت نہ منتاں۔ سیری و سرفرازی گیشتر کہ مردماں گمراہ کنت، ہنچو کہ قرآن گواہ ایں کہ پیغمبرانی مخالفت کنوک گیشتر چہ مالداراں بتگاں۔ ادا چہ مجرماں ہما کافر و مشرک مراداں کہ آ شرک و کفر ءِ حالتا مرتگاں کہ اے بید حساب و دادا دوزہا دور دیگ باں۔ یا مراد ہمش انت کہ مجرماں اے جست نہ بی کہ تو مجرمی ئے یا نہ، پرچا کہ آ روچا آیانی شکل و صورت ہنچو سیاہ تراں کہ آ چہ شکلا زانگ بنت کہ مجرماں۔